بسم الله والحمد لله صلى الله على النبي محمد وعلى اله وصحبه وسلم. ما انت وحن كهالله هيا منكي مدلوت شركودي كهالله هيا مركا وحي وقفنا إلهنا قد لافو وحي وناقنا الله نو أقبله وحاسي وركو ربارتي وحقيبك كوم ننظر إن شاء الله تعالى وها أقدر أن وحوي تهني هذا وهو الرئيسة تنكلنا وحيا لها وإلهي عدا سوق فضلي الشيء دونا كذب من عيوب تودا الشيء دونا وحنا وجهي ذا يعني عيوب شاقة هذه لوغة جهدو حمان وعاي لوغة جهدو وآيد واي لكن هذه صحيد لوغة جهدو وحويان وولاني مغانا وناق وحسان وعقام مركا يدن وحن وحن كل وجه ذا إن لسحان روا ما دام شر لو جو إن لسحا أيان جعلها وحيار هاس إن شاء الله تعالى مركا وهو رئيس هرت الشرك وهديد وآد يا آد أيان مسو سو لوين يا ون بقادين يا ولو ود قلوا ذا بقدير أيديه كرتوا ما مارت مدر كعز أيديه كران نجوا نوما هذا تهني عيني لكن وان على كل حال وتن وسود وينايا والفق فق هاي فق تلك كجور عن ليجين ما ك وحساس وكله يوم تلك جا كم جنة غير حال مركا وهاي يعني كل بني من كاس ورهم تير شركة وسود وينايا هذه هاي وانا أقول بعدين هاي فعلا ولو هذا هو رعي هاي وهذا ما أرتي أنا قرني إنه شير مركز يسوق يميد أو يعني بيان لقى سوى سعر أو إنه يهاي يين شير وحلو قرفيه أو ما أرتي كر يهاس والله جو صحه إنه يهاي لا ولا أسبه وما ماركير ور صح كما أنا هيلين لكن سيدا أن ورك أولي قدونا بوحيد هايبا شير كاسي إن وحبضا لقى صحه وعيوب الشيقة وحن وجه هذا إن وحبضا لقى صحه marka sidaas darteed marka waa soo dhaweynaya aad iyo aad waqti munaasabana waa tahay yaani umadu waxa fiican markastaba inay maartay ay leedahay wada jir iyo wada muwaafaqo iyo isla socod iyo ishoogaamin inay leedahay umadu waa laga maarmaan waay ama midan koro Soomaalida ha noqoto ama muslimka ha noqoto ama maartay baalki reerka ha noqoto وحيالها كنتينا آدي آد أنا وقفكرنا واي كجرتها ومارت ضدك مارت يعني سيدا إن قنت لقى سوى صحو آدي آد أنا جعل هاي مارك شرارك النوع عاسو قلنا سيدا ومارت مدحويني هوري علم هذي أوشيغي إن مارت كر لوق هذا ومارت سومالي دي دميد لقارسينا وارت أسول ويني يدنا ورنتي ووحاني قلفتي دوان كفكر واي taas marka waa asaas waay midda labaad oo maartay waxyaalaha ee cidan ay ku maartay ay leedahay oo wanaag ah waxa kamida quraanka yaani waxaan u maleynayaa sheekh Cali Suufi oo sheegi jiray ilaahay maartay quraanka nimanka sab gaal oo ku aniga hadii qoloyinka kala saas uma aqaan afraad ma hane yaani dad aan la dhaqmay ma oo dhaqankooda aan aqaano laakiin abgaalka culimadeeda iyo maartay yani dadkii iyo maartay gaad iyo asxaabteeda iyo kulli ayay u badan yihiin magaalada Saamuun iyo 3 iyo 6-dankii waxa weeyaan iyaga umbaa sida badana dhex joogay maartay oo ayay kana aqaana qol yahan kale aqoontoodu iguma badna iyo dhaqankooda iguma badna oo afraad mooyaane yani xeer ahaan iyo deegaan ahaan iyo saas oo uba aqaana marka iyaga un baa sheegaya iyaga un baa ka warbanta kale noo ku gowracanta insha Allah taala maadaama ibn dulud isku yihiin marka waxa weeye quraankaas ilaahay wuu ku fadhilay wa'ada kaliya hadda maarti kulli wa walada soo raacda waa raxan weynta waa walada soo raacda waa raxan weynta waa Allah ybarak fi yaani marka yaani tacdiilka anuu waxa marka waxaan raacaya warkii sheekh Cali Suufiyaan raacaya yaani cidaasa iyo kiis kale oo maartay aan sida kale u aqaanay oo ninka la yiraahdo Macalin Nuur ayaa waxaan ku yiri ayaan aan kulanay ayaa waxaan ku yiri
anigu iyadoo 300 dugsi aad magaalada ku leedahay iigu dambeysay hadda meeqay kuu dhan yihiin aasu yidhi kun waa ma u malaynayay hadda cid saas dhexdeeda intaas ay maaragtay ay dugsi ka oodnayd u malaynaya inay jirto marka saas darteed marka qur-aankaas ilaahay ku fadilay waa wax weyn waaye aad iyo aad laakiin iigu jirta laakiin gadaalan ku hadli doona laakiin gadaala iigu jirta wax weye waa wax la yaab leh waaye mooryaan oo maaragtay jid goosanaya oo haddana qur-aan subcinaya iyagaa laga hela waxyaalaha gariibka waaye aad iyo aad gariibka waa dadka kale cajiibteeda waxa weeyaan dadka dale waxa weeyaan dad oo diinta barta way leeyihiin qur-aanka barta ama diintaa barta laakiin dad oo maaragtay iska maaratay dhallinyaro iska maaratay caadiya ama iska mooryaan xaafidiina xaafidiina dadka kale waa ku yaryihin qoladaasa kusoo raacda malaynaya waxaan weynta kusoo raaca jayid midda kale waxa weeyaan deed oo xagga tirada markii uu yidhi cali mahdi uu yidhi yacni qaran weeye warrunkii qaran waa noqon karaan isagu markii dambe xoogaa kor u qaaday soomaalidan qaranku nahay u dhahay dankaasna waa runtiis waa ku waafaqsanahay laakiin deed waxa weeyaan markii laga soo bilaabo bahalkii maxay ahayd gelgaduud laga soo bilaabo oo lagu goyay anigu intaan kolley ka garanayo ilaa maaragtay bahashii maxay ahayd jubbada hoose intaas cid isku xiran waa iska yartahay intaas waa ku aqaanay kulli anaaba ku aqaanay intooda badan marka waxa weeyaan waa runtii tiradaas iyo dad maaragtay intaa la-eg waxa weeyaan waa iska yaryihin iyo dhulka intaa la-eg haddana isku xiran dad isku xiran oo intaas la-eg waa iska yaryihin waxaa laga yaabaa markii laga reebo ogaadeenku hadda 3 dal oo ku baahsan oo iyaga maaragtay laga yaabay inay maaragtay meeshaas laakiin markii hadda la ururiyo waa noqon karaan tan kaloo kasii daran waxa weeye caasimada waa soomaali maaragtay ubucdeedii xudunteedii in maaragtay ilaahay maaragtay uga dhigay maaragtay deegaan uga dhigay waa cajaa'ib wa aad iyo aad 3 maaragtay fadilo waaweyn weyn marka laakiina ku wada jirta kulligood laakiina ku wada jirta meeshan maaragtay cuyuubaha ka sheegi doono meesha cuyuubaha ka sheegi doono ceebta marka xagga qur-aanka markii la yidhaahdo waxa weeye waxyaalaha la yaab kale waayo waa cid maaragtay aan ka warqabo insha allah waxa weeyaan qur-aanka waxaa ka xoog badan caadada caadadaada ka xoog badan adinkuna waa ogtiina umalayna wixii aan qalda adinkaa saxaaya maafi mushkil laakiin caadadaa ka xoog badan qur-aankii yacni waxa weeyaan waxaa laga yaabaa maaragtay deed ninkii oo qur-aankii xaafida inuu maaragtay wax dowladdimiin loo yaqaanayo waxaas oo dhan inuu iska ciyaaraa dhici karto waxyaalaha gariibka ah oon maaragtay waaga dacwada wadi jirnay aan anigu tajribaba ku arkay waxa weeyaan dadka kaloo dhan dhallinyaradooda haddaad wax munkara aada damacday inaad ka reebtid waa ka reebi kartaa waana yaqaaniin oo waxay u yaqaaniin waxaan inay munkar yihiin oo xumaan yihiin laakiin dhallinyaradoodu may aday kula yaabayaan ha maxaan biyo uqdhahay ha caadi waayo uqdhahay waxyaalaha gariibkaay ka mid ahay aan ku aragna dhallinyaradooda dadka kaloo dhan saas maaha dadka kaloo dhan saas maaha ilaa waxa weye dadka dhan waa la mucaamilo aan annaga maaragtay bahalki maxay ahay dacwadaasaan wadi jirnay marka waxa weeyaan ciladaas marka cilo jirtay ahayd oo aada iyo aad aan uga yaabnay maaha qur-aankii markaa deed yacni aaway camal falkiisii aaway marka deed dan kastoo hadda soomaalida dhan hadda qur-aan ay sheegato laakiin maadaama fadiiladaas oo maaratay ilaa hadda waxa weeyaan fiiri dadka kale waxaad ku arkaysaa nin wadaadihii waa wadaad waayo nin hadduuba allahu akbarta yaqaano wadaad inuu yahaa lagu yaqaan isna waa isu yaqaana laakiin nin xaafid ah oo wax maaragtay bahalkii maxay ahayd aan munkar iyo macruuf kale aqoonin waa khatar waay waa khatar waay bimacnaa waa maxay waxa weeyaan ninkaani yacni bahalkii muxuu ahaa yacni qur-aankii lafdi ahaan uu u bartay laakiin wadaadnimo isubaba yaqaanaba waxaana xun iyo waxaana san waa waxyaalaha iga yaabiya waay waa adinka waa lagu qabsan karaa waa lagu qabsan karaa culmadii waa jooga culmadii waa jooga iyo dadkii kaleba ha
ولما ما أرتي يعني وحيالا بضينا ماشي كجر ماذا كلاو حي هاي الوهل كي محوان هاين حقا حتى حقا حقا وضيالك وحيالا هان كي ياويو حقا وضيالك مركا جوكتي وحويان يعني هو غريب واي ومدى صلى سعوتا وحويان يعني إسقاب شم لها إسقاب شم له ومثال يرى نسينا يا غريق حتى يولع مالن ويل مالن لبحان لدوني قبران لدوني قبران لدوني مركا وضياشي بضينا ماشي وقالوكو قالوكو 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 المي عديان وقبدي وسنيني مركا ننقوم با انتنا قبصدو نفتنا قبط مركا دمنيكي مركا هدد سيء الله سيء الانقرويني وعيان وضياشي كو جهزون وحار ورهد ماني منك ما نقبطانا كوير مركن نين برهقي وقوة هنا وحرورني قلنا وأبقالنا اللي يراه ده بيرمارت يعني ذلك قفكو إنه أسوي كدايا ما هني كام قبنا كرم ها واركاس وان سحوا وان سحوا واحد جروا ها ولقوق سنكرا ما واحد رمارت وحوي وواحد لقوق سنكرا وكل قط لكن أنا قو يعني وقال كي قوم بنك هلا هي وقال كي قوم بنك هلا هي تنكر وحويان إن مركي أو سلا كيس كاس اللي يراه حوي بني آدم كا كيس وحاجر أو آدي آدو عجيب بدن أو يعني محمد عبد الله حسن لقى شيء أو مارت الدرس وناق قال عليه يعني كاس وقريته كيس كاس وحان سلية هاي إن كل هدو واجس جري وحبي يسكب الدليل ده دون كنا ما راح يسكب الدليل نصوم ما لقونا راح يسكب الدليل لكن كيس كاس وحن سليه وحبي يسكب الدليل الله أعرف ما ودرته الله أعرف ما ودرته ما هي وحكلوا لي جرا هذا حكلوا لي جرا هذا وأبقى عرف للدقيق ما له على الله قالوا لي تسأل الأورنجي مرك عرف للدقيق إيه نيسان الله يبي معنى وام هاي معناها ضدك وقفك وقلده إنه أيك أي لا حليف لنا قدان ورحق لنا ما هني بمعنى ما لهن مارته يعني أنا يسيل الدقنو أنا يسيل الجوجنو وأنا ولا مارته أنا يقول قبيل كي شيء جناه أنا يسيل الجوجنو كيس كاس ميقا ما له أنا عالجي له هذا كيس كاس ما له ده أنا وضيع شو ذا كوجان وحويان كيس كاس ما له إله لكن يدين على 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 كعبة كتمد مدي و مارتي ومحمد عبد الله حسن أول تاسع كتاسع كده بيسي مد كلام كتيمد وحويان حتى وحوي علوشي الجلاه لفته ده إلا كتيمد وكيس كي هذا واضح سلطان مارتي وواحد بربورية كيس كازم كيس كي واحد بربورية يعني اللي ممكن قال جلاه بربوري كيس كي قال جلاه بربوري والله بده بوا يسوق جرتاي ومد عن إنا وحلا كل ريبي كريم وقف كان وحلا غير ريبي كريم وحكي ريبي الآن للهين يقفكم إنه وسوي كدايا ما هني هي واحد يسكون بربورين يسال الله بدي بكيس كاس وحوز الله بدي أسوي يسكون بربورين هاي هي على الله قالوا لي هاي مارتي أبقال كيس كيو وبربورين هاي الله بدي أسكيس يسكون بربورين هاي كيس كان مركب كيسس كان نروح نقول شيء جاية وين وح لقى قبته واي إلا كلا جرته إن وعيب كلا أنتي عن جعل هاي وين وح لقى جري آخر أو وح لقى جوست معناها يعني هذا هير إن القانون صار يستانا أي جوكتا وشركة هذا وين قانون لقى سمعية واي وين نظام لقى سمعية واي نظام إلا قى سمعية عدو كل قمت ضروري واي أو قرن سيدة عيسو هكاليت مارتي لكن إنكستو هذا الشرع عداف أيها كوكجر لكن شرع قينا لو وافجي قرن كو حسونا وكيريك كذلك كين دون إن شاء الله تعالى مركا وحيالا لأيام كلا وحويان نمنك يعني وحن ملينا يا يعني علماء هذا وحكبرت يجا نقان حسابت هذا لي وحاسودن وعلى حن أنا دين شيء جاية وقد تراه وأنا جمارتي بالكم حي بمعنى وام حي أنت اسمها نيجا كبجورسني إذا كبجورسني والله صوت وام حي يعني وحن برتاي إن الحديث نمدو قيمة إذا كوجو فدي الحديث نمدو أبقى القيمة وقوم فدي قبر في عين واكهلي قبله ذو في عين ورقم يسوى أبي آت لكن حديث النمو أنا جانا وحن جعل هاي حاجة يجانا لقى مارتي لقى يقانا يعني ويلكو أبتيجي سوا ووو إلى عليا أبتيالك يسكوها ليا وحاجة حتى وحويا وحن وجاني مارتي محوها قردا مارتي محوها مرصدها حاجة كرون حاجة مرصدها كرون
وحتى أن أبتي هاي عالبور مارتي جوج جري ولجيس ومارتي دولدي دولدي هنا وش قن جري إلى تلياني أياك قلوا ممرسدها عن جبر كجور سن عديت مركز وحو يري الميز إنه جنصوري كجرا يعني ما دفاعيا أما المهم مركز جبادان لا هذا جرجرا مركز جبادان أنا قال وصل لي عم يا أبتيالك أبتيالك وسطك جلاية مركز لكن وحويا عدان وحويا ويلك يون ويلك قبضة قوية وحي وفديان ما جبت أصلا قبضة ويلك قوية عروتي وذن مدنا بحديتين وناس مركة وحويا بمال ومال خط رواي مال خط رواي عيد مالته يعني أو ماشي أسحوا الله هذه كوافق صنع يكن وحوا الله لفتي وذن موتا يعني مالها ما لنكاسكم في عن لنكاسكم ما في عن مركة وام حي مركة ود وايد دراسية فعلا لكن وايد كل حلي هذا صبت وحويا عرفت هذا عجال لما يلا نسليه انه قال دي تقول دفاعي قلت انا قال دفاعي قلت انا الرادي الرالي هذا الرالي هذا قبل الرالي قبل ما قبل في عيني لكن وحويا علو وحويا عدوا علو علو يعني وح او مارت ما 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 ما, ما بدي ذا كين يسا مارت يسا سو كلت ما قرنا يعني لكن وحيد قيمة إذا كوكما فرد حيد تنمو ذو قيمة إذا كوكما فرد ها وايد دقال ذا نواء أغان وصفي عان نواء أغان مركا حيد تنمو ذا يمارت ويلك أطشان يكله وحويا ضد كايدين كاقبديهين خلاص كيس كاس مركا وكير خط كير خط روا كيس كاس مركا وحيا لها ربو لما إلا إلاليو إلا إلاليه يكون جرتا حلا إلاليه يكون جرتا وحويا إذا هي مارت عايش كنفتي وذا ما وقت عارين ساس وكله في السوق نقول ها ويل مارت قبر الشيء ويل قبر الشيء ما هو خطر ووالا إلى عليه ويل قبر الشيء ويل قبر الشيء وسيدي هذا وحويا ويا هذا ويا أنهر هذينا ويا دويد أنهر هذينا وحويا فهمتي وحلو أمانة واي نمن كاسب اللي بحنتها هاي أيها مارت عن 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 إسكودي هنا مارت عن هو هاي صوت وحويا وحويا حديثين من وليهن عروت ذن ودفاعي إن عبد الله حسن وحي كل دفاعي وحالي لهذا أيك أبتي وها سموجي يعني دي هيل لو هيل دينين ولي خير الله سي هيل دينين وليهن هيل ضدنا ولي كيس كاس مركا هيل كألفتي سا مركا أصور علفتينا أذين كلفتينا وحال دكو وحال دكو دريما يا يعني هيل الآن وحيالها أو سميين كلي لهذا علي علي محمد علي بن كليله هذا وحن شيغيا علي مهدي يا لو قال لي وحا كم اذا هان كليله هذا صلاه قبيره او ولي با ان انك دي جيرني يعني نينك ثورده سميه ا مارت رنتيده او ابابلي اسغو اها وحالي هذا وحالي لو ما هيلين علي مهدي نوا شيغي اسغا با شيغي ان لدي لدون امارتي بحويه وخطر وا عندنا وصي شيء وحياله ليه وكله واي أول نوع هاي سنة نقول وحن هاي سنة مارت حتى إن محمد سياد برا أو أب قال كسوة حساس يرفق أو أدر صدي ويرسوة حساس برا مرك وحن مطلي جرني ووحن أنا وبجوج مرك ما أعرف ما أعرف مرك مقالة واجوجي ومركز عيدا كوا كم ذاها لكن وانا جوجي مقالة لكن وحل إلى هذا إن وح وح هلا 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 راديو راح يعني بعد ما أبقى لكم سيدي شعور كود مركات تبارت أنا شرب كي يوحم قبل ياضا من ذا ما كن في عني يعني هدان لتوغن تورد دان متوسي سسادوك هذا هذا لك أي هلا لقي شيء يجي إنه سوء وقادين مركة مركات هورك قورع هي مركة هيل هيل الآن وادليدي وقادين كان اسمه هي لسان ضد كان عمه هي لسان ها oo hadeer ma ayaan dood kiiskan ka hadlayaa kamida maartay hadda maartay yani bahalki maxay ahayd bahashiyo oo kaabiga idin saaran adinkii ina iska la yacdaanay noqotay ma anta aniga qabiil uma heelinaa laakiin waxaan sheegayaa qadiyadan ka hadlayaa marka wax weeye iyadoo kaabiga idin saaran oo ninkii maartay kiiskii markii waqtigii saddexaad uu harsan yahay oo suuragal tahay hadii la di loo heeliyo inuu guulisan waantan ayaan wad ka hadlay تهينود كهله خطر واي ها تهينود كهله مركوا خطر واي تذكر مركها دي يعني دي وحن مسيدي ده مارتي يعني وحن قيمها أو قبيلية هبا وانت أصبوا قيمها قبيلية هبا انت أصبوا وحويه وين ليسوه ليو مرك إلي ليسوه ليو
kaliya hadii laga yaqaano dhanka waataana Soomaalidu u badan tahay wa hadii laga yaqaano dhanka dhanka xumaanta in la isugu heeliyo oo dii laga yaqaano kiiska uma wax saxma laakiin kiiska in la isugu heeliyo wanaaga wixii wanaaga in la isugu heeliya qabiilku asal ahaan u yahay masjid ilaahay buu taawun cal birr wa taqwa wala taawun cal ithmi wal udwaan marka ithmi wal udwaan kii laga yaqaana bis sabu jeeda hadda nafteeda waxaan u xogaa aniga waxa igu jirta ee bahalkii maxay bunka dibataana maarta yani bunka markii oo bislaan rabo soo soo ururaa markaas yiraahdeen kuma kulaylka kulaylka ka keenay ururka ka keenay ha taasay idinku tuhmaye oo hadda nafteeda tuhmkaas igu jiro maarta yani xogaagan daqdigan maarta siyaasiga aad maartay isugu soo ururteen ee waxa weeyaan isu heeliska kuma fiicnidi dadka kale oo heelintiisina kuma fiicnin marka kiisas kaan oo dhan waa in maaratay bahalkii wax la iska yiraahdo waaye waxna laga goosto waa marka waa in waxaas oo dhan wax laga goosto waa kiiska marka waxa weeyaan bahalkii oo bahalshaan ilaa siyaasaddu waa khatar waa siyaasaddu waxay ku waxay siyaasad ku noqotaa waa inaad leedahay maaratay yacni waa inaad heel leedahay waa يعني إنك استوى هذا تاسوب عب أي تهيو هذا نمك أن هذا هبر قدير تلفت وذا أي هذا وإن تي هلا والله يا ريم إن تي شيرين أي واحد هن سياسة أنا جي شغلك ملي بل واحد محاي كشير أي مر محاي كشير أي وشير أي محاي أي محاي قب سنة أي وحلي يا بروا سياسة شغلك ملي مركان سك هذا درنا وحويان ين مشودي دي سدح مدح وين أكذوب أحد هي عير كي مدح وين سليمان كي مدح وين سعد كي مدحوين هي دودولي يبعز يا هاري مارت يكر هاري يكر مارك هاي رادين مارك مدحوين ها سيدي مارك يعني بل يعني قابب كان أو دقني مدى هي مبته عاد مارت هويه كسيني هاي وبتاس كليين كم أهدين هويه لما كسينا مارك وحوين لكن قاب كلا ربو وحوين سيدا يعني قبيل إنه شق يعني إنه تعاون ليه هاي أو تلا ليه هاي أو نظام ليه هاي أو وح مارته أو كوكر الدنبية أو ليه هاي أو وح وسكا مارته علية ليه هاي أو وح مارته أو إلى شدة ليه هاي وح صار دنا الربا هدي كليته وح ويا وح يعني حوله ولقمة لقمة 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 بطنة ضاقة إيو مارته يعني ساسوا ها حتى فير حتى يعني حولها فير يا مقالة عاصمة فير هذا واتقي القيلي سبريها نوا مغلا لكن محاك يعني حتى ماشى حولها حقيقي سان حولوات توعد هو أوجاي حقيقي سان ببكارات كردة أو حوله هني أو مقالة بربر كيس وكبر بورصنت سموتنا والله مش شيء وحويان أدينك قفك واد واد ودنتي يقانه تل يقان ما وأدنتي يقان تلقان ما ظنت أنا فيه حتى وحيالها لا يابوا ما هدي لي يتقفك هداتي رهدي هداتي رهدي وعدي كور عروتي ما قوة والله برواقع يسني والله بدني أقولها هاي بمعنى وام حي يعني ضد إن يعني وحو سلي هاي يا يعني ما أرتي بهالك محي كل عدناك وفرح ما يصير يعني لقى إلى يسن من ده سلي حولها لفتي رصاص واحد سواء تفتي سواء سواء أركي جرا بابور سكاب بعد يكورك كباب بعد هذه مكوش قينا يو أركي جرا سو موجود مركه واساس واقفك واش قينا يا أفريقيا لواتك سقى واش قينا يا قبلوا حتى واش قينا وأوجه هاي وايد أنا قانا سفاه أنا دينا قانا لكن وحويان قفك إنه شيعو وح أو هايستو يإنه كفانه يإنه قرحيه ما يقولوا يعني ديجان ك يعني ديجان كرو جذيان كنون أنت بدن وامر deegan kii inta badan waan balcad waa maray jowhar waa maray baalkii dheer waa maray baalkii muxuu ahaatan oo ka sukeyso maxay ahayd xarar maxay ahayd tii ka sukeyso maxay ahayd baalkii maxay ahayd waa yaraha meelaha soo dhan waa maray wax maartay yani dhismo kuma arkaysin nafle wax maartay yani تطور كان الدنيا كي كنا عيو ضد كي مارتي وح والما المارتي لما لا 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 قرحينا أيوه مقالدي لا قصة أيوه ومقعسي ودي والد جيران داخل كي والد جوا والد شقيستان تجارة ليدين أو حولي حقيقية
حولي حقي لك مرك حولي مرك مشكلة دي دوا محي قف كنا مارت بهلك محي هاد إنه إسكو قرحية أو وحي أو مارتي أو ملك صوصارو أو إن لا بيجو يريبا مر مارتي مارتي علش مرك أزيو أي هبر قدير ماشي جوك تب مقالي كني جاورة ها مرك يعني واوح ليابو مرك وحان أردن مرك وإن للصحواي وحان أردن وإن للصحو هوست وإن لقصو صحو كل كان وين لقى صحوة خاصة وين لقى صحذور دخنك وين دينت إلهي إذن بني وين أقص حنان وين ما دخنك وين دينتي هو جامية ما دخنك وين دينتي هو جامية ما هو كل ولنا لكن أديك هو دينتي القرآن كي دينتين تدخل كقرآن بدنتين وين كعلوم بدنتين حتى شو جديد ليش مرك عاد مارتي تدخل مارتي بهالك محية عادات كي يوم عيسى قد مارتي يبلي أي دحدين ومارتي دخن كاسول عاداتك حنحن ويقول قيي ولي لأن يردي محي مارتي منكر ومعروف كل قرن لي محيته وين عدنا فريني ولو هدي وبدن تهي مارتي من كان صوفيا ده هاد وبدن تهين من كان صوفيا ده وبدن تهين على ذي ويليين على ذي ويليين الأمر بالمعروف والنهي عن المنكر كوا أي كان أقولين وأنا حتى ديجري قارك ودور مارتي ما دتك ما فرتان وح مارتي علم ذا أنا كنت ديجري مركز ولاية لقوا أمان هلي ما هاي وكلها حيث عاد هو أمان مليون ما حيث ها مركي وحوين يعني الأمر بالمعروف والنهي عن كل ويدك كتاب ورانكي وشيقا يا وأخينا يا ودميرنا يا وعني وبرا يا لكن يعني دقن كي وحوي وحبط سامينك ومال ما خطر وي وحان ما خطر وي ومد مارتي يعني وإن إلاذ هاي اللي يعني حق أضيال كلفتي وده وإن إليه روحان ومرضه نقفك إن إليه يقانيوه ورنا جوج وين اللي هي قانيو مركا وحويان هدو وحنا ودرشو وحنا ودقن وارت و و و ونظام واي مركا على الاقل ودرشو ما ومر ما له هذا النظام كورت ولو مجد لكن هدا وين كوسليسان وا وين كوسليسان وا وكوسليسان دتك اني منكر اسك ريوان حمانت اسك عليان اني مارت قفك قلو عنتو سيستان اني مارت اي مارت وحيره هذا ورواد خلطنت هاي ليه كران حيث ما رد ما ديه كرنا أنك ما ديه كرنا قفك مارتي سكان مارت سان ما ك ما كعلن كرنا كام علن كرنا عدو سوق داية ما هن حيث حس ها حق السياسة ده أنا وحويين تذكي وحويين مارتي مشان يعني إلى هذا يعني النظام دولة نيمو راقو مات لسنا نظام دولة نيمو راقو مات لسنا وحين كل سيهين وح هذا أرهاي ستة قبيلة كل سيهين قبيل كي مركا وحويان قابك أو مركا أو أردخ ما هي السياسة دي وإنه يقام واي وإنه يقول لي سنتها واي وإنه يقول نظام سنتها واي وإنه يحسكو اسكو اسكو جيهن واي وإنه يحسكو رعصيهن هي واي هدي قف والباب ماشي سكشف كحصده وحي والا وذو وينه يا حتى ما يقال نكشر عن ذات هي خالي كشر عن ذات واسكو اسكو ميداتي مارتي كل يعني كمان مارتي يعني كان الانين اسكو ميداتي ولكن وحويان كلا أورد كاسمار كلا أورد ما حرقوك يعني كالأرض ما حلوك يعني ضد الشذاوة حكين سذا ضد الشذاوة حكين سذا ضد النذاب وقرنيها وعمل مرة ضد ما رتي بهلك محيط إسكاش ذو إس حتى وحيران يكون أركي جري وعبتها وحاكم إذا يعني عبوي وحتى الدينية وحويان يعني قف أدين كأدين كتر شيء أباهي قل من عيه أنا عنده قصار أسا جير كورج ورعيسان مركي أقولن عبتك وين وامع قف كان أباهي وقولن أكتين أقولن سبوجد مقالة أنا كو أركي جري واقعنا ما هن هل يلا بي يسدح منا ما سبوا جيد وحن مرك وحوي إلا الصحوة ومارتي يعني جد لوجه هو تدك وإلا إلى شضوة دينتنا وإلا إلى شضوة وإلا ما اسمها ملوة وإن سياستنا مارتي قاب لوجه لوا إلا ليه هو كيس كان مرك وحوي يعني تدك يا روحة أتهين وبعدي ذاتك أتهين حضنتي ذاتك أتهيني ماشي الواحد كأنكن ما واحد وبعد واي أما وحوية وحضنتي حضنتها وإن لا تسوي ها ما هاد عيو ومجي هذو لكن الواحد ربا إنا إذا السحان ربا وي وحوية أنا نيقى وحوينا يقول فريدان وحوينا يقول فريدان أنا سو وحوية هاد علمي إيو مارت بهلكي وحبضا يعني أمد دينا وحوية حدومتي هدياتي بلك وحبضا يعني حتى بابو حوية حتى هدان ربو موقتا إنكستون إن نغير سياسة كله أروح إرانا هاي ونعك أنت إلهي مارت إنو مارت وفضل نسي واسك نعك أنت لكن نما وحوية قصيام لو إيشك وحوية وانا أدين كوا
وحو يري أبقى قلبه يري وحويان وحاي قبان إنكو شيئا مايان وبالله علي ما أرحب بك شيئا وحاي قبان إنكو شيئا مايان هداد قرأينا تقرأتي روان هداد قرأوا إذن وكرد الرهيب وحيا إيه مانا وحيا إيه مانا تدك وحال رميني إلى هذا وحاني وحانا إلا ذا نقا حيثت هاد دير إلا ذا إذن حيثتي كمت هاد دير إلا ذا إذن حيثتي كمت وحويان مارتي وحويان دتك وإن وحقي حنيه واي وإن وحق طبيسيه واي وإن وح مارتي وحقيه واي مالي أسعدا وإن يقانين واي وإن اسكد وينه واي وحاسو لنا مركا ماشي لقربة مركا وحيانان هدي اجتماعي تهي هدي دينة تهي هدي سياسة تهي هدي مالك تهي كل وحارونا اسك صح وحارونا اسك صح ومال كان مالت يعني سيدي يعني إلهي واجعلي قفك النبي صلى الله عليه وسلم إن النعمة دي سوء إلهي كم وقت واجعلي هاي ها ها مركان النعمة دي وإن كم وقت وان نمن عيسى اللي إلى هذا أيام وحن كو أركي واجي سوين سوين كي أو وحن كو أركي نين تاجرة هذي كان وال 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 كو أركي مركان نين تاجرة او مارتي لو قمو او اسكو سقايسن سيت مركاسا waxaan ku yiri wareedha maxay ku dhacay ma adiga xoolaad baleedihiin ma xooliina ku xaragootaana marka ayaga cilay keenen oo runtoodna ahay oo waxa yiraahdeen nimankan maartay etiopiyaanka oo gaalada ah oo maartay ku jirnaay markay arkaan bay yiri inaad maartay aad qurxoon tahay waxay xoolo u yeesho waa naga dhacayaan idhe laakiin adiga yadin ka dhacay مركو حولي إنكو كقرحون هذا أو كمالتي دسة مجالد ومجالو يمكن دستة أو دسة مجالد تنا أنت كده قنت هنا أبو ساري سن تاس كوي كلامه واسق واتي جوارك يريس مارتي أو وحبل وكردين مركو حوي إن سيدا سودام وحولي إن سيدا سودام وعقلي إن سيدا سودام ودينتي إن سيدا سودام ومارتي بحال كسياسة دين سيدا سودام هو مارتي بحال كوحان إسك صح واجتماعي إنكو سكس كلام وإلمه إن سيدا سودام وكبني إنه مارتي وإنه مارتي يعني قبلي وإنه لين همالي كسو مارتي بحال كمحوها قبلها مارتي يعني لوهي اللي يو أما ننكد أيدك حتى نقع وحان وقادي نقع قبلها وحاك يعني هيلي سندريمي قبلها مارتي هيل كاليهي وكسيدة بضان أن ننكو أيهو كاش تكون هيد أركيسة ولد ديري راي سموجيه نكاس حقا نقع حقا سوى وقفي عيني لكن حوياً وحيث الدريمين عيل دمويك ومارتي ونقضان وهيل أيوهي لنا يسترين كوان مركي حوقا عيل درينتو وحوياً وحي كو عرريسة عدي دي كو عرريسة اللي ذهي لنكي يا مارتي يحميها لي قدعي شو وجهي مركان سيدا وسلام نميه وإلمينا سيدا ودام وإلمينا دفاع ها كبري إن تردين كبتين دت كيار إن جورسدين المال هذه كيدين ترسلان لها يعني هذا المر تندام أولي ذهين هذه كيدين ترسلان لها هو اللي ما يوصيده ما أرتاح لوردا مكيسك وسياسة ده سيدها لوردا وما ملك سيدها لوردا هو حوي دت كسو ماليو ضرن وحوي حتى ما هذا ذيك ونكسنا دت كنوا ونكسنا ناي كيس مرك كهراء واحد جراء دين كمارتن ممكن أن هراب كل يرى هذا سيدي ذا بالله يستو والدولي دي مارتن ممكن موقته هي هوية ماشان كل هاي ومارتن الأوريجين ممكن أجورانك أدين كدنيا ليرى دولنا ما نادس هاي بها سد يجير وايدن كعاية واحد دولنا ما نادس هاد دير سيدي يأكلوا إلا دولنا ما ده هستي نسكت سنين سد دولة كرب نسيسان أدين كيس هستي هستي نكت سنين مرك هستي ندولة كدس وسيدا السودان وسيدا السودان وسيدا السودان هذا هو حلي ياوي إنه من كاس عيسىها واحد يجيو وما الذي قانون كده وح وشريعة وح وكان نقضها وهذا ما أرتي يعني لكن قانون يليه وحيله حلي ياوي وإن لو قد إذا موضوع حوية يعني إنه من كان أو واسيدة أهي أي وح يبارك وح يقوليه نظام يقوليه نظام يقوليه نسيت الله قد دورنا هذا قلوا على قد دورنا لكن دحلمة قدي الله بحنا يا نينك أستاهله خير هبل أيده خير هبل واي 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 ليه خير هبل على قد دونه سيدا أنا قلت خير عالنا على قد دونه لكن الماء مارتي بهلك الماء حسن إيو الماء محمد إيو لقد دوني ما وحال قد دونه يا عداسة على قد دونه عداسة على قد دونه يا رجال الله بحنا يا نين أستاهله وحيالا مت أنا نهبين ولا إيش هيك ورين كان وحوي يصير أوصل مارتي قويس أو سؤول هانين إني ديكت إيبان وركا سواء مغلي لكن ما هو لكن مدهانا هو
ونن كان هدا وجوه قط اللي يرضى وليمة وحويان مارت دور سنوين بدني في هذين أي ها وأيان أحداث أي مار تارت أي دورنا أي كيس كسمك حتى إلا غدي دو ويفي عنده وهذا اللي يسن مارت يعني نحل مدة لقى سعره بهش أدي هذا المارت أنت هسم وصلوا نكون كن برار جنا كن برار جنا مارك ده وحيانا دتك والله غدي ده وحفي عن دتك وحفي عن هاي استوى والله غدي ده waxa la isaga dhiganaado caado xun oo maarta baqtiya in la isaga dhiganaado ma fiican ila sharciina waa nasiye aqliina waa nasiye baalkii maxay ahayd dabaa'i fiican oo kala duwan oo waa nasiye in maarta la isdaafsado waa wax weyn waa wax weyn waa ha ki maarta ilmihiisa difaacda iyo maarta yaani seedigiis waa in looga daydo waa ki maarta baalkii maxay ahayd ikhtiyaarka wanaajiyo in looga daydo waa ki deeqle waa in looga daydo waa كي مارتي بهالكي محي هاد السياسة ونعكسه إنه مارتي سيدا مارتي حوجا كل إنه أي ما دوري ما يني مارتي إنه أي مارتي إذا هاد إذا هاد الصومالي ده هي ورويهن حق السياسة ده مارتي الدفاع عشان ده يسكرون قال ديار وقول ده اسمه جرتين كوا قال تهدنا شرشيرة هي كنا لبتود مارتي ما ندوه نشرشيرة وحيانا ده كوكو ونعكسه هي وإن مارتي على الإسلام صدوة وين الإسلام صدوة مركا كمدة كلو سي علم هذه أنكر سي قادة وحويين سوماري دور لنا إن أساس يلان على الخبا وما تنتشر قاتان عادات كودي الدين تودي عقل كودي سياسة تودي كل أي ما رتي واحد ذاتك اللي هو ذاك الهيان يكل وين سوق أفسدان وا ذاتك كلا كل يا عيو كل وين ما رتي ما له سعود الآذن أقوني لا مرة كيس كاس مرك وين اللي ويني يواي ولا حاجة يواي بري ي ي بري من كلية من قنات لكن وحوي يعني وارت كيس كاس وإن لقى هول جلوة كيس كاس إن لقى هول جلوة هاي على غير هذا وحيالها ديت أن مارت بهلك حوجا يعني كيس كاس شعور كاس وك يعني مارت لكن وحن سيري مارت الله له كل بهدد هد لي يصير وإن مارت إلى الك إلا سحاء أباهن ولبا إن يحاسون أن القانون يا الجعل waxaa soo dhan ka hadla qaanuney gadaal dega hatta halay dig kaga dayda adig hatta halay dig kaga day ha leedahay adig kuna maartay ka xishoonina dadka kale inaad ka qaadataan oo qoladii fiican oo wax ku wax idin kaga fiican inaad ka qaadataan ka xishoonin hada xishoonin adig kana wixii fiican walaad ka qaananay ha wuu weeyo wiilashan ta quraanka intaad barteen aan maartay yani أخلاقيات كي لبنا إن تلا هذا يعني مركي عن مارت الدولات كهذلاي ويلش القرآن كي يقان ربه هذا وين أنتر إن أنتر بيسعيدا ككذبوا شو موجود أو ولي بالدرجات وقصي يا مارت إنك مارت القرآن كحفظه وحوي إنك أصلا هذا وحوي دتك هذا وحبو ديري هذه لا تربية أو لقو تربية دينتي أو يقان القرآن كي لقو تربية وخطر واي تربى أكبر كرنا لسيو علمي أو مادي أنا لسيو ها وحوي واي يسي يمارت إنك أص maalti muxuu ka wal qoladaas xooga waxa yaray xooga yaraha dhan waxyaalo badan ay maalti ayagu ku fiican yihiin qolada riixan weyn aad iyo aad marka dadka waxay walaas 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 wala kala bedesha waxyaalo wanaaga wala urur sada marka galadi hatta had say waxay sameeyneena yaani intee isku dayayaan inay maalti dadkii ay ka qaataan ani dadkii ka qaataan isku dayayaan waxa aqeedada ma ahane واحد مادي جاه الدنيا ده وين كقعة تنضط مركا يعني أنا قعد عقيدة لنا عقيدة ده يذا لنا إلى عشان نوى وسيسحنا عنو إلى عشان نوم بتسحنا عن قاضم آه أنت هذا المركز وكوبا يا وحي قال ده أنا الله أنا نجع فيه لأن هنا اللي يسامحه وناجا مجيدة وحن هل هجاجي مجيدة رالي الله يجع هذا السلام عليكم ورحمة الله وبركاته.